اڳلے زمانے چڑیاں ݙودھ ݙیندیاں ہن، سرمے داݨے دے وچ رڑکیدا ہئی۔ واہ واہ۔ پارساں دے وچ۔ آکھو چینل کوں، انشاءاللہ۔ آکھ سبسکرائب کرو۔ سبسکرائب کرو چینل کوں، بس۔ ساکوں، اساں تترے جے ہیں، ساکوں ناں نہیں آندا۔ اچھا۔ میری عمر تقریباً 40 سال وچ طارق عزیز شو دے وچ ڳیا۔ جواب سوال ٻجھائی میں۔ اچھا۔ بھائی 12 چوں 30 کڈھ گھنو تے کتنے بچدن؟ 12 چوں 30 کڈھ گھنو، کتنے بچدن؟ 12 چوں 30 کڈھ گھنو، بھائی سوال آندے تے ہتھ اتاں کرے، میں ہتھ اتاں کیتے، میکوں اوں سݙایا ہے۔ اچھا۔ وت اوں ݙو چار۔ گڈ مارننگ ویور، صبح بخیر۔ صبح صبح the time ہے تے اڄ صبح صبح نال ہی میں ولاگ شروع کر گھدا ہے۔ سارے دوستاں کوں نویں سال دی مبارک۔ نواں سال لڳ چکا ہے، 2025۔ 2025 دے پہلے ݙینہہ کوں اڄ میں ولاگ شروع کریندا پیاں۔ ساݙے کول یار اڄ کافی زیادہ دھند ہے، چیک کرو کتنی زیادہ دھند ہے یار، اتنی دھند ہے تے اتنی ٹھڈ ہے، دل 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 تھیندی ودی ہے۔ ولاگ شروع کرݨ توں پہلے سارے چینل کوں کر گھنو سبسکرائب۔ یار اکثرات دوست فیس بک پیج تے ویڈیو ݙیہدے پئن، ݙیہدے رہندن۔ میرا بخت علی ولاگز دے ناں توں یوٹیوب چینل ہے، تہاکوں سکرین تے سامݨے ناں وی شو تھیندا کھڑا ہوسی۔ اے یوٹیوب تے ونڄ کے سرچ کرو اور سارے دوست یوٹیوب تے وی سپورٹ کرو۔ فیس بک تے سارے دوست ویڈیو ݙیکھ گھندے وے پیج تے، تے یوٹیوب چینل تے نوے آندے۔ یار یوٹیوب چینل تے ویڈیو ݙٹھی کرو، میرے شاعری سݨاوݨ والا مزیدار تے فنی شعر و شاعری ہوسی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچو کیا حال ہے، ٹھیک ہو؟ اللہ پاک دا شکر ہے۔ اچھا ہݨ سݨاؤ ساݙے ویور نوں او شعر و شاعری اپݨی پیاری زبان نال۔ شعر و شاعری سݨاؤں؟ جی ہاں، جی ہاں، جیڑھا ہݨ سݨائیندے پئے وے میکوں شعر۔ نیند آتی ہے، سویا نہیں جاتا، آنسو آتے ہیں، رویا نہیں جاتا۔ واہ واہ۔ گلاب روندن، چنبیلیاں روندین، یاد کر کر سہیلیاں روندین۔ واہ واہ۔ اڄ ہی سہی دا واہ واہ۔ لڳیاں حویلیاں روندین۔ واہ واہ۔ گلاب توں خوشبو انج نہ ݙیکھاں۔ واہ واہ۔ اے سانول۔ واہ واہ۔ تیکوں رنج نہ ݙیکھاں، لوکاں کوں ٻوکاں بھر بھر روندا ݙیکھاں، واہ۔ تیݙی اکھ وچ ہنج نہ ݙیکھاں۔ واہ واہ۔ یار کیکوں کیکوں پسند ہے چاچو دا فنی شعر، ٻیا ہی تہاکوں سݨیندے ہیں۔ واہ ہے، اللہ بادشاہ ہے، مکھݨ دی ٻیڑی، کھیر دا دریا ہے، لوک چڑھدے پئن، ساݙی صلاح ہے۔ واہ واہ ہے، واہ واہ ہے، اللہ بادشاہ ہے۔ کاغذاں دی ٻیڑی تے مکوڑا ملاح ہے، لوک چڑھدے پئن، ساݙی صلاح ہے۔ واہ واہ۔ کویلی ستی پئی ہے تے اُݙ سسراں توں ݙتی پئی ہے، اڄݨ ہی آہدی ہے سراں دی جھکی پئی ہے۔ واہ واہ۔ نالوا ٹپا ہاتھی، ہاتھی کوں ماریے کویلی نپ کے لت۔ واہ۔ ہاتھی آکھے میکوں جوان ݙتی وی مت، میں آݨ وڈھیساں شولی شاہ دا بھت۔ واہ واہ۔ جیویں جی نال ٹکر کھاویں کھنڈ تے کھیر نال، دشمن مری ڈڈھ تے پیڑ نال، اللہ اللہ ستاں دی خیر تے جاڳداں تے تھیوے بھلا۔ واہ واہ۔ سچ ہے کہ کوڑ ہے، ڳالھ سݨی ضرور ہے۔ آہدن اڳلے زمانے چڑیاں ݙودھ ݙیندیاں ہن، سرمے داݨے دے وچ رڑکیدا ہئی۔ واہ واہ۔ پارساں دے وچ، پارساں تے مکھݨ سکدے ہن، آندا ویندا بندہ بکھ تریہہ کنوں مردا ہئی، لئیے ٹرالیاں بھر کے ویچݨ ویندے ہاسے تے کندھاں کوں چوپے ݙیندے ہاسے۔ واہ واہ، چاچو نے مزہ کرا ݙتے، چڑیاں ݙودھ ݙیندیاں ہن، میں پہلی دفعہ سݨنا ہے۔ چڑیاں ݙودھ ݙیندیاں ہن پراݨے زمانے دے، تساں ہی وے 100 سال دے۔ ہاں، ݙودھ ݙیندیاں ہن، انشاءاللہ، اچھا۔ ݙودھ ݙیندیاں ہن چڑیاں۔ جھڳڑا مریندے ہاسے۔ پارساں تے مکھݨ سکدے ہن، آندا ویندا بندہ بکھ تریہہ کنوں مردا ہئی۔ واہ واہ۔ لئیے ٹرالیاں بھر کے ویچݨ ویندے ہاسے تے کندھاں کوں چوپے ݙیندے ہاسے۔ واہ واہ، کیا چس کرا ݙتی۔ زندگی تیݙے غلام رہسوں۔ واہ واہ۔ ساری زندگی تیݙے غلام رہسوں، پیندے بوتلاں تے جام رہسوں۔ واہ واہ۔ ساری زندگی تیݙے غلام رہسوں، پیندے بوتلاں تے جام رہسوں۔ واہ واہ۔ ݙیندے تیکوں جان رہسوں، لیندے تیݙے تے احسان رہسوں۔ واہ۔ اڄاں وی توں ناراض ہیں، وت تیݙے تے لیندے احسان رہسوں۔ واہ واہ، چاچو نے چس کرا ݙتی۔ ویور تساں کمنٹ ہی لازمی ݙسݨے کہ چاچو دے شعر کیکوں کیکوں پسند ہن۔ اگر پسند ہن تاں ویڈیو کوں لائک کر گھنو، شیئر کر گھنو تے پیارا جیہا کمنٹ کر کے سارے دوستاں نوں شیئر کر گھنو۔ ماشاءاللہ۔ تہاݙی عمر کتنی ہے چاچو؟ میری عمر تقریباً 40 سال ہوسی۔ 40 سال، 40 سال دے وچ تساں کیڑھے کیڑھے، جݙݨ اتھاں کراڑاں دا غدر پیا ہئی چاہ دیوان نال تے تہاکوں یاد ہے جݙݨ پاکستان میکوں او یاد کونی، میں سن 95 دے وچ طارق عزیز شو دے وچ ڳیا۔ اچھا۔ ہاں۔ وت کتھی اتھاں؟ اتھاں کوئی سوال و جواب، سوال ٻجھائی میں۔ اچھا۔ طارق عزیز میکوں آکھا ہے بھائی 12 چوں 30 کڈھ گھنو تے کتنے بچدن؟ 12 چوں 30 کڈھ گھنو، کتنے بچدن؟ 12 چوں 30 کڈھ گھنو بھائی، کتنے بچدن؟ میں آکھے 12 چوں 30 کڈھ گھنو، میں آکھے میں ایویں ڳیا ݙیکھݨ۔ اچھا۔ وت ایویں آکھا بھائی جیکوں ہتھ، جیکوں سوال آندے تے ہتھ اتاں کرے، میں ہتھ اتاں کیتے، میکوں اوں سݙایا ہے۔ اچھا۔ وت اوں ݙو چار شعر ہی سݨن، میں آکھے، طارق عزیز آکھے شعر سݨا، میں آکھے گلاب روندن، چنبیلیاں روندین، یاد کر کر سہیلیاں روندین، اڄ طارق لڳیاں حویلیاں روندین۔ واہ واہ۔ طارق آکھے واہ، ٹھیک ہے۔ اچھا، 12 چوں جیڑھے کڈھیندا کھڑا ہاویں۔ 12 چوں 30 کڈھ گھنو تاں بچدن 11۔ اوں آکھے جواب درست ہے۔ اچھا۔ ہاں۔ 12 چوں 30 کڈھ گھنو تاں بچدن 11۔ 11۔ ہاں، اوں آکھے جواب درست ہے۔ میکوں اس دور وچ ریڈو ملا ہئی، 500 روپیہ تے ریڈو ݙتا نے۔ اچھا، ہاں۔ 500 روپیہ تے ریڈو ݙتا۔ ریڈو ݙتا نے، میں سوال ٻجھا ہئی۔ اچھا۔ ہاں۔ چاچا آہدے 12 چوں 30 کڈھ گھنو تے 11 بچدن۔ 11 بچدن۔ اچھا، مزہ کرا ݙتے وی۔ 12 مہینے ہوندے نے سال دے، 30 مہینے، 30 ݙیہاڑے روزاں والے کڈھ گھنو تے 11۔ اچھا، سبسکرائب کرو اور ویڈیو کرو۔ آکھو چینل کوں، انشاءاللہ۔ آکھ سبسکرائب کرو۔ سبسکرائب کرو چینل کوں، بس اساں پترے جے ہیں، ساکوں ناں نہیں آندا۔ اچھا، سب بس کہ چینل کوں آکھ، کرو، ہاں۔ آکھ سب، سب سبسکرائب، سبسکرائب کرو۔ کرو۔ ویڈیو کوں لائک کرو۔ ویڈیو کوں لائک کرو۔ شیئر کرو۔ شیئر کرو۔ اچھا، شکریہ چاچو، اللہ خوش رکھے۔ ویور، اڄ دا ولاگ فنی جیہا ہئی۔ کہیں کوں پسند آئے، چاچو دیاں ڳالھیں سݨ کے کہیں کوں اچھیاں لڳین، اگر اچھیاں لڳین تاں ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب۔ الحمدللہ سورج وی نکل آئے۔